ایجھے محبوب، انہیں دا ڄاوݨ ای وکھرا، انہیں دا دنیا توں مکلاوݨ ای وکھرا۔ حضور سئیں فرمائے، میݙا علی۔ جی صدقے ونڄاں میݙا نبی۔ فرمائے، ݙو بدبخت ہن وݙے جیڑھے دنیا وچ آئن۔ ہک او ہا جئیں صالح علیہ السلام دی ݙاچی کوں قتل کیتا ہا، ٻیا او بدبخت ہوسے جیڑھا تیکوں قتل کریسے۔ اللہ تیکوں شہادت دا درجہ ݙیسے، پر بدبخت ایجھا ہوسے جیڑھا تیں علی کوں قتل کریسے۔ علی سئیں فرمائے، جݙاں نبی سئیں میکوں ݙس ݙتے جو تیں شہادت تھیوݨی ہے۔ علی سئیں فرمیندن جو ہک موقع بخار آ ڳیا ݙاڈھا، ݙاڈھا بیمار ہووم تے حضور سئیں میکوں پچھݨ آئن تے میں آکھیم، یا رسول اللہ، لڳدے ہݨ میݙی تیاری ہے سئیں، ہݨ میں کائنا بچساں۔ حضور سئیں مسکن فرمانے، علی، کائنا کائنا، حالی دیر۔ فرمانے، علی، تیکوں بستر تے موت کائنا ہوسے، تیکوں ہوں ویلے موت ہوسے جیں ویلے سر دے خون نال تیری ݙاڑھی مبارک رنگین تھی ویسے۔ حضور سئیں دے رنگے ہوئے علی فرمیندن، پورے کوفے دے اندر جیڑھا میݙا قاتل ہا، میں اوکوں سنڄاݨ گھدا۔ حضور کریم دے رنگے ہوئے عبدالرحمن ابن ملجم، او لعنتی کمینہ آیا ٻیٹھے حضرت علی سئیں کنے، سئیں میکوں مرید کرو۔ آپ مسکدن تے مرید نہیں کریندے۔ سوہݨا کیوں کھلدے ٻیٹھو؟ فرمانے، یار تقدیر اچ لکھیا ہویا جو توں میݙا قاتل۔ اوں آکھے، سوہݨا جے اگر ایہو جیں ڳالھ ہے تاں تلوار چوو، اتھائیں میکوں ٹوٹے کر سٹو، سئیں میں لکھ ݙینداں میݙا خون معاف ہے۔ آپ فرمانے، اللہ سئیں تیکوں قاتل بݨاوے، میکوں مقتول بݨاوے، توں میکوں قاتل بݨیندیں، آپ مقتول بݨدیں، او نامرادا منہ تاں دھو آ۔ آپ فرمانے، تیکوں مرید نسے کریندے۔ غلام آکھے، سوہݨا کیوں مرید نوے کریندے؟ فرمانے، یار اے لکھیا ہویا تقدیر ہے جو میکوں ایہو قتل کریسے۔ انہاں آکھے، سوہݨا ولا تیں جیہیں شہباز کوں قتل کرے تے جیندا رہے، سئیں موکل ݙیو اتھائیں ٹوٹے کر سٹوں۔ آپ فرمائے نے، سزا اے جیڑھی او ملدی ہے جرم دے بعد۔ اڄݨ تائیں جرم کائنی کیتا، تیکوں سزا کیویں ملے؟ لیکن حضرت امام حسن سئیں فرمیندن، علی سئیں جݙاں حملہ تھئے، ہک رات پہلے جیڑھا خزانہ ہا، سارا چویندن، سارے مسلمانیں وچ ونڈیندن، ول نفل ادا کریندن، آہدن، ربا گواہ تھیون، جتنی تیݙی مخلوق دی امانت ہئی، ساری پڄئی وینداں، ککھ نمی رکھیا آپ کنے، امانت تیݙی ساری کنے پڄئی۔ علی المرتضیٰ سئیں آپ بڑے محبوب ہن، یارو امیر وقت ہن، خلیفہ وقت ہن۔ اڄ تک کہیں کنے کوئی ذری ہک وی آ ونڄے سرداری تاں او کھا چیندے مخلوق کوں، لیکن علی المرتضیٰ کجھ نہیں بچایا اپݨے کیتے۔ آپ دی عادت ہئی، آپ حضرت علی المرتضیٰ سئیں آپ فرمیندن، شادی کنوں بعد پاک بی بی میݙے گھر کوں سنبھلیندی ہئی تے میں مزدوری کریندا ہم۔ ظہر کنوں لا عصر تک مزدوری کیتی نے، 2 کلو کھجوراں مزدوری اچ بݨ ڳن۔ آپ فرمانے، بس میاں میݙی بس ہے، ہݨ مزدوری ختم ہے، میکوں ݙے تے میں ونڄاں۔ یہودی آکھیا، یا علی، کیا تھی پیا جے اگر 2 کلو بݨ ڳن، کجھ کما گھن، مغرب تک ٻئی تاں کما گھنسیں۔ فرمائے نے، کائنا کائنا، 2 کلو اڄ دے ݙیہاڑے ڈھیر ہن، 1 کلو میݙے ٻچے کھوسن، 1 کلو غریبیں دے ٻچے کھوسن۔ وئے اللہ تیکوں ریس ݙیواوے، بینک بیلنس بھری کھڑی، زکوٰۃ دے اتے نانگ بݨ تے ٻیٹھی تھیا۔ علی دا محب تاں سݙویندی، علی دے طریقے وی۔ فرمائے نے، ول سوہݨا، اگر کما گھنو کل کیتے۔ فرمائے نے، کل جیڑھا زندگی ݙیسے، رزق تاں ݙیسے۔ تے انہاں آکھیا، سوہݨا، کما گھنو تاں کتنا، چوری تاں کائنی وے کریندے کھڑے، حلال دا رزق ہے، حلال دا رزق اگر جمع کر رکھوں تاں کوئی ڳالھ کائنی، اے تاں جائز ہے۔ فرمائے نے، جائز ہے، لیکن ڳالھ سݨ، جے حرام دی کمائی ہووے عذاب ملدے، جے اگر حلال دی کمائی جمع ہووے ولا حساب کریندے۔ میں آہداں ایجھا کم رکھاں، نہ عذاب تھیوے نہ حساب۔ حضور دے رنگے ہوئے علی المرتضیٰ۔ حضرت ابو ہریرہ سئیں کئی واری رووݨ ٻہہ ویندے ہن، آہدے ہن، یار جیں ویلے میں علی سئیں دی ڳالھ یاد کرینداں رووݨ ٻہہ وینداں۔ سوہݨا کیڑھی؟ فرمائے نے، امیر وقت ہے، بادشاہ وقت دا، لیکن مدینے دی چوک اچ کھڑے تے ہوکا کھڑا ݙیندے، او ہے کوئی جیڑھا میں کنوں زرہ گھن گھنے؟ اے زرہ ہوندے لوہے دا چولا جیڑھا جنگیں وچ پا کھڑدے ہن، جو تلوار جو لڳے لوہے کوں لڳ تے پچھی تے تھی ونڄے، جسم کوں نہ لڳے۔ فرمیندے ہن، ہے کوئی جیڑھا میں کنوں گھنے؟ او یار، اے برکت آلی ہے، بدر اچ پاتی ہم، حنین اچ پاتی ہم، خیبر اچ پاتی ہم۔ ابو ہریرہ آکھے، میں کہ سوہݨا، اتنی عظمت آلی ہے سوہݨا، اے نہ ویچو۔ رووݨ کھڑ ڳئے، فرمائے یار، اگر ݙوجھے تہہ بند گھنݨ دی میں کنے فرصت ہووے ہا، میں کائنا ویچاں۔ یار ایمان نال آکھا، جیں کنوں ݙوجھے جوڑے گھنݨ دے پیسے ہی کائنا ہن، او مسلمانیں دے پیسے کھاندا ہوسے بھلا، مسلمانیں دے اتے ونڄ تے ظلم کریندا ہوسے بھلا۔ اڄ آلے حکمرانیں کوں سکھݨا چاہیدا ہے جے اگر اللہ تہاکوں سرداری ݙتی ہے، مخلوق دا حق نہ کھاؤ۔ حضور دے رنگے ہوئے او علی المرتضیٰ۔ حسن سئیں فرمیندن جو ہک رات پہلے ساری رات پاسا ولیندے گزری ہے، میں وݙے ویلے کوں ڳیاں، بابا بانگ مل ڳئی ہے، ڄلوں مسیت اچ۔ فرمائے نے، میݙا پترا، رات میکوں نندر نی آئی۔ 2، 4 منٹ دی ڳالھ ہے، جے اگر آکھو تاں میں سݨاواں چا۔ جو میں اپݨے ٹائم دے اتے مسجد اچ امداں، جو میں ونڄاں تے ولا تقریر شروع کراں۔ تے الحمدللہ ساݙے حافظ صاحب مہمان ہن تے سوہݨا قرآن پڑھدن۔ آپ سوہݨا پڑھدے ٻیٹھے ہن، آپ کوں نہ سہلوایا۔ اے میں دعا ہی کائنی منگی جو ڳالھ میݙی مکمل تھی پوے۔ جے سبحان اللہ کرو تاں میں سݨاواں۔ حضور کریم دے رنگے ہوئے علی المرتضیٰ سئیں، آپ فرمائے نے، میݙا پتر حسن، رات میکوں نندر کائنی آئی۔ رات میکوں ایویں لحظہ گھل آئی ہے، تیݙے نانے محمد میکوں زیارت کروائی ہے۔ میں اپݨی ݙکھ درد دی کہاݨی سݨائی ہے۔ فرمائے نے، مونجھا نہ تھی علی، تیݙے میݙے ملݨ دی گھڑی قریب آئی ہے۔ جیڑھے ویلے آپ اٹھن، آپ دی عادت ہئی، مسجد ونڄن ہا، لوکیں کوں سݙ مریندے ہن ویندے، نماز کیتے جڳویندے ہن ویندے۔ الصلاۃ خیر من النوم اکھیندے ہن ویندے۔ اٹھو وے لوگو، نماز نندر کنوں بہتر ہے۔ جݙاں آپ مسجد اچ ڳن، او ظالم جیڑھا ہا، لمبی کہاݨی ہے، مختصر پیا کرینداں، عورت دے آکھے نال لک ٻیٹھے صف دے وچ۔ جݙاں علی نماز نیتی ہے، او وی ڄاݨدا ہا، اگر علی نماز اچ نہ ہویا تے حملہ کیتم، کوہ گھتیسے، نیڑے آوݨ ہی نہ ݙیسے۔ لیکن علی جݙاں نماز دی نیت ٻدھیندن، جݙاں سجدے وچ گردن جھکائی ہے، ظالم اٹھی تے تلوار چلائی ہے، علی دے منہ وچوں آواز آئی ہے، فزت برب الکعبہ، کعبے دے رب دی قسم ہے، میں کامیاب تھی ڳیاں، جیڑھا کجھ منگدا ہم فتح یاب تھی۔ فرمائے نے، جݙاں ظالم کوں پکڑ آئن، علی سئیں کوں وی گھن آئن، اونکوں قید کر تے آئن، علی سئیں کوں تلوار زہر آلی جو لڳی ہے، خشکی ݙٹھی ہے عاشقیں، ولا شربت بݨا آئن، پیش کیتے نے۔ آپ فرمائے نے، یار، پہلے میکوں نہ پلاؤ، میݙے قاتل کوں پلاؤ، اڄ میݙا مہمان بݨیا ٻیٹھے۔ فرمائے نے، جے اگر میکوں تلوار لڳی ہے تے خشکی تھئی ہے، تے جیڑھا اتنی وزنی تلوار چا تے ماری ہے، اونکوں تاں زیادہ خشکی ہوسے، اینکوں نرم بستر تے ٻلہاوو، اینکوں کھاݨا وی کھواوو، شربت وی پلاوو۔ لیکن جݙاں شربت پیش کیتی نے، آہدے، واہ علی، اے زہر رلوائی ٻیٹھیں، خود نوھی پیندا تے میں کنے بھڄوائی ٻیٹھیں۔ آپ دیاں ہنجوں ڈٹھن، فرمائے نے، وے ظالما، میں تیکوں نیڑے کریندا، توں دور بھڄدا وے۔ وے جے اڄ میݙا ݙتا شربت جے توں قبول کریندا، علی آب کوثر دا گھٹ او تاݨی نہ بھریندا، جے تاݨی آب کوثر جنت اچ رلے ٻلہا تیکوں نہ پلیندا۔ لیکن مسلمانو، جیں ویلے علی المرتضیٰ سئیں دی شہادت تھئی ہے، امام حسن سئیں نماز جنازہ پڑھائی ہے، قبر ونڄ بݨائی ہے، جݙاں واپسی تھئی ہے، فرمائے نے، جھوپڑی کنوں دھاڑ دھاڑ دی آواز۔ تے جیڑھا دردو ہووے ہوں کنوں پچھ، جݙاں ٻیا دردو درد سݨیندے، اے ٻئے دا آواز ہی نماݨا تھی ویندے۔ جݙاں اندر ونڄن ݙیکھن تاں ٻڈھڑا اے، جیڑھا روندے روندے بے حال اے۔ آکھے نے، چاچا، جݙاں تیݙی کوک آئی اے، نکھڑیے بابے دی یاد تازی تھئی اے۔ اساݙے سامھے کوکاں لا ݙا، دل ساݙا ݙکھا نہ۔ ݙس کیوں روندی؟ یارا کلھا جو ٻیٹھی، کیݙے ڳئی ورثا؟ آہدے نہ میݙے پتر ہن، نہ دھیریں ہن، وے توں تاں علیل ہیں، ٻڈھڑا ہیں، کیویں گزارا تھیندے؟ آہدے ہک کامل انسان ہے، جیڑھا روزانہ میݙے گھر دی ٻہاری وی ݙیندے، میݙا پاݨی وی بھر رکھیندے، لقمے بݨا بݨا میکوں کھویندے۔ یارو تریجھا ݙیہاڑے مہربانی کریندا کائنی، میکوں کھاݨا اوندے بغیر کوئی کھویندا کائنی۔ فرمینے چاچا نہ اوندا آمدیا کائنا؟ آکھے کئی واری پچھیم، آہدے خدمتگاریں کنوں خدمت گھنیندی ہے یا نہ پچھیندے؟ توں حکم کر تے میں خدمت کراں۔ آہدے چاچا کوئی نشانی؟ آہدے نہ تاں کائنا ݙسیا ہس، لیکن جیڑھے ویلے میݙے منہ وچ لقمہ پویندا ہا، رب دی تسبیح دا نعرہ مریندا ہا، اوندے نال میݙی جھوپڑی دا ہر کانا ہی رل ویندا۔ حسن سئیں دھاڑ کڈھی اے، فرمائنے چاچا، جیڑھا کانیاں کنوں تسبیحاں پڑھوائی ڳئے، جیڑھا تیݙی غلامی نبھائی ڳئے، او میݙا ابا امیر المومنین علی اے، جیڑھا اڄ دنیا کنوں جھوک لݙائی ڳئے۔ رو تے آہدے ٻچے منت لو ہا، میکوں علی دی مزار تاں ݙکھاؤ ہا۔ جݙاں علی دی مزار تے ڳئے، رو تے آہدے میݙا ربا منت لا چا، بڑے میں درد چاتم، واسطہ ای مزار والے دا میکوں ہݨ موت ݙیوا چا۔ جݙاں دلوں ارداس ڳئی اے، رب جو دعا قبول فرمائی اے، علی دے قدمیں وچ جاہ مل ڳئی۔ حضور دے رنگے ہوئے علی المرتضیٰ دی سئیں دی شان وراء الورا اے، ڈھیر ساری پکا تے امدوں، لیکن وقت دی وجہ کنوں ولا ایویں کٹ وٹ چا کریندوں، لیکن او محبوب دے وصال دا ݙیہاڑا 21 ماہ رمضان ہے، اڄ 18، اللہ جے توفیق ݙیوی، جیڑھا کجھ تھی سڳی لنگاری پکاویں، جے کجھ نہ تھیوی قرآن پڑھ تے ایصال ثواب چا کراویں۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔